l'équipe, j'espère que vous allez bien. Comme ça, je vous comme j'espère que vous êtes comme le prêt ou à la fête. Bon, on a déjà la même studio. Donc, Jit, comme l'équipe, il y a un concours entre Jazia et Siosh. Donc, vous avez comme la photo semaine qui fait. باش نحط لكم لي كونديسيون تاع لو كونكور اي تو اي تو دونك ان فات لو كونكور سي سيوش كي لورغانيز دونك انكور اون فوا ان كولابوراسيون افيك مون امور دو ما في افيك جازيا بور غاني دي بريستاسيون دونك يورا 5 غانيونت دونك ماشي وحده ماشي زوج ماشي 5 دونك 5 غانيونت يربحو 5 باك ديفيرون دونك نحط لكم نعاود نحط لكم لا بوبليكاسيون بور لي كونديسيون سي تري سامبل دونك تخلو ان كومونتير تاغي 3 دو فو كوبي و لازم تكونوا ابوني عند سيوش وعند جازيا دونك حظ موفق للجميع و لابليكاسيون تلقاوها باردون جوست ابري جو سوي مالاد شوفو سيسي دارت لي اسبيجي سي اوريبل دوت مالاد و ترافاي بس نلحق قبل ما نغم كاع جو سوي بود مافي Mais j'ai une copine qui veille sur moi, chauffons. Coucou ma copine. C'est ma copinette. Zina. Elle a des bébés. Elle a des bébés, Zina, elle a des bébés. Hey là. Y'a moi.